ቀንዲ ነጥብታት ዜና ካብቲ ጽኑዕ ምንዓር ዝወፀ ህዝቢ ትግራይ ተጋዳላይ መለስ ብመድረኽ ዝበልሐ ብኩነታት ዝተሰሓለ ብሉፅ ወያነ ይመራሕ ነይሩ። ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ዝዝርግሐ ኮቪድ-19 ንምክልኻል ዓሊሙ ንዝግበር ዘሎ ጻዕሪ ልዕሊ 37 ሚልዮን ዶላር ሓገዝ ሂባ ተባሂሉ። ካብ ወፃኢ ደቡብ ኮርያን ቻይናን ብቫይረስ ኮሮና ዝተተሓዙ ተወሰኽቲ ሓደሽቲ ሰባት ከም ዝረኸባ ኣፍሊጠን። ድሓን ደውዒልኹም ክቡራት ተመልከትና ካብ ቴሌቭዥን ድምፅያነ ዜናታት ሰዓት 7 ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ንምክታልኩም ንዕድም ኣነ መብራት ንጉስ ብምልክት ቋንቋ ድማ መሰረት ገብረ እግዚኣብሔር ሓቢርናኩም ክንፀኒሕና ብቐንዲ ነጥብታት ዜና ፈሊምና ሕዚ ድማ ናብ ዝርዝሮም። ካብቲ ጽኑዕ ምንዓር ዝወፀ ህዝቢ ትግራይ ተጋዳላይ መለስ ብመድረኽ ዝበልሐ ብኩነታት ዝተሰሓለ ብሉፅ ወያነ ይመራሕ ነይሩ። ፈቃርን መስተውዓልን መራሒ ዝነበረ ተጋዳላይ መለስ ኣብ እዋን ዕጥቃዊ ቃልሲ ኣብ ዘበነ መራሕነቱ እቲ ቃልሲ ብዝተዓፀፈ ቅልጣፈ ንክዕወት ህርኩት መራሒ ንምንባሩ ሰነዳት ድርሳን ታሪኹ ይሕብሩ። መለስ ኣብ በረኻ ናብ ብፆቱ ዝፅሓፎም ደብዳቤታቱ ኣንድ በተርቱዕ ብሉፅ መራሒ ተዋዛይን ፈቃርን ንምንባሩ ምስክር ኮይኖም ዛጊድ እውን ይዝንተው ኣለዉ። ሰሎሙን ገብሩ ተወሳኺ ኣለዉ። ኣንቱም መናእሰይ እዚ ንዕፅምቲ ከይተረግጥወን ትግራይ ክትለምዕ እያ ብዝብል እየን ዘንዕፅምቲ ተዘርየ ኩነታት ምስተፈጠረ ኣያታትኩም ከይትጠልሙ። ብምክንያት መበል 65 ዕለተ ልደት ተጋላይ መለስ ዜናዊ ምክንያት ገርና ብቀፅር ሓወልቲ ሰማእታት ተረኺብና ኣለና። ዝኸበርኩም ተመልከትና ተጋላይ መለስ ዜናዊ ንፉዕ ፀሓፋይ ደብዳቤ ንምንባሩ ኣብዚ ቀፅር ሓወልቲ ሰማእታት ክንፍትሽ ካብ ዝረኸብናዮም ሰነዳት እንሆ ረኺብና ኣለና። ፈላማይ ደብዳቤ ኣብ 1978 ዓ.ም ናብ ብፃዩ ዝፀሓፋ ሓንቲ ደብዳቤ ረኺበ ኣለኹ። ተመልከት እዩ ናብ ብፃዩ ኣሎ ጎራሕ ድሙ ከመይ ኣለኺ ንሕና ግርም ኣለና ድምፂ ግን ኣጥፊእና ቀኒና ከምቲ ብዝሓለፈ እዋን ገሊፀልካ ዝነበርኩ ናብ ሱዳን ከይደ ነይረ ቀንዲ መበገሲ ናይ ወፃኢ ናይ ፕሮፓጋንዳ ስራሕቲ ገምጋም ኣካይዳ ዝርዝር መደባት ንምውፃ እዩ ነይሩ። ንእግረ መንገድና ግን ኣብ ካርቱም ሓንቲ ናይ ኢትዮጵያውያን ሰሚናር ኣካይድና ዕውት ሰሚናር ነይሩ። ድሕሪኡ ድማ ፖለቲካዊ ዝንባለታት ኣለዎም ዝበሃሉ ብርክት ዝበሉ ጉጅለታት ብጉጅለ ደረጃ ግፍሕ ዝበለ ምይጣት እውን ኣካይድና ከምዚ እናበለ ይቅፅል እዚ ደብዳቤ እዚ። ብዕለት 23/7/1978 ዓ.ም ኣብ ሱዳን ናብ ዝርከብ ኣኽሊሉ ተባሂሉ ናብ ዝፍለጥ ዝነበረ ብፃዩ ድማ ሓደ ድብዳቤ ፅሒፉ ነይሩ መለስ ካብ ዝሰነዶ ናብ ብፃይ ኣኽሊሉ ደይ ቦኖ ኬፈ ልሓል ፀሓፍካዮ ደብዳቤ በፂሑኒ ማለፊያ እዩ ንወትሩ ከምኡ ከም እትቕፅል ድማ እየ ተስፋ ዝገብር ከምቲ ናትካ ዓይነት ገፊሕ ጋዜጣ ንምፅሓፍ ፀገም ከም ዝህሉ ስለ ትርዳእ ብቕንጥብጣብ መሊስና ዝስምዐካ ነገር ከም ዘይህሉ መቸም ይኣምን። እታ መፅሔት ቀልጢፋት ትሕተመሉ ኣገባብ ምስ ንስዩም ወዲእን ኣለና መደባት እስዩም ብዝግባእ ክገልፀልኩም እዩ ኩሎ መድያዊ ምትዕርራይ ንዓወት ወያነና ኣብ ዕለት 27/7/1978 ዓ.ም ተጋላይ መለስ ካብ ዝፀሓፎም ደብዳቤ ድማ ናብ ብፃይ ሰዓረ ይብል ወያናይ ሰላምታ ይብፃሕኻ ከመይ ትሓጊ ንሕና ግርም ኣለና ዝፀሓፍካለይ ደብዳቤ ካብ እትበፅሐኒ ቁሩብ ግዜ ወሲድ ኣላ ናባኹም ዘብል ሰብ ክሳዕ ዝረክብ ግን ቁሩብ ግዜ ወሲድ እያ መልሲ ብዘይ ምፅሓፈ ይቕሬታ ብዝተረፈ ከባቢኹም ሕዚ ካብ ማንም እዋን ዝሐሸ ፖለቲካዊ ሃዋህ ከም ዝህልዎ ይኣምን ናይ መምዕራይን ካብቲ ዝተፈጥረ ሃዋሁ ብዝለዓለ ክትጥቀም ምፍታንን ብዝምልከት እውን ዝለዓለ እጃምካ ተንዕል ንምህላውካ ኣዝየ እየ ዝኣምን ርክብ ግን ኣይተቋርፅ ግዳ ክነግረካ እዛ ጉጤት ሕፀትካ ኸኸም የላ ንንዳባጉና ወሲድካ ስለዘየመረእካያ ብዙሕ ሰብ ተቐይምካ ይኸውን ኣዝየም ንክልትኹም ሰላም ትብለኩም ኣላ ተሓንቀልዩ ምስ ሰላምታ ኩሎ መድያዊ ምትዕርራይ ንወያነ ዓወትና ተጋዳላይ መለስ።
ابزا تاريخاوي تسند ازيا بركت زبلو نغرات منبابي قال ببرعوز سفرو صفات قالسي كندينايز اكل فتانن منبارو قالسي كندينايز اكل صنعات تطلب كم زخنم باورو دما تغار لاي منسيناون اب قالس استسحله نفوع مراحي نفوع انبابن منبارو مرد اي قال ناي زمنا مري نغطل لنا كبراتنا كبراتنا محبر قيح مسكالي تبعاج أنفر تقرأي مس محبرات تاكسن باجاجين كتمع مقالة كالوت مدارك تأكلاتن بمتحبر ولن تاول قساد ما كايدوم سارة تسفاي زرزر لهم سلاس هاميازيا ببرك عالم نمبلسها وعن حموشتان ببركي حاقر دما نمبلسو سان سلستان زخبر عالم لخا قيح مسكن داتو هالا أفز في اللي معلتين زلنا بفلاي دما أفزي كتمع مقالة كابستفل علي كوابتات مس محبر تاكسن مس اكلات ستان مس قالوت مدارك تاكلاتن كوينم دم ابزل غسلو بوتاينا زلنا مو بفلايد ما فيروس كورونا اندا تخال خلقا نتي دم زلي وغنا دم هيبنا كندحنا يغبا زبل الملختي امحلفو منا زلو مخلاي غزي لغسلو خوينه دم خلق سولو خدما بتعمي دسلني ياو لتكادم بملغاس لي مليتكا هيوت ندحن بلل ياو انا لدستني اي بملغاس دم حطرات هيوتوم سونو سبا سلازلو تفلالي حدغاتات مخنيات بولي ديون ماكينة حدقة ويقالوا تحدقاتاتن دم فاسيسوهم دم متك يسئينهم هوتهم كي حلف ياو نعوهم حاجز كوني لكسوزر لهم وغنياتو انا حزي توسنة دم هيوار لهو زن حزي حانت لسلاسة ويقال ساتيخات ستكاء دمين سلازي ستكاء دم هيوكا زي تكاء هوت مدحان سلازي تاكميز ركزوا لأمر ارحان سوميات عنان افت مدرخ ترخيهم سفل علي ملغت احلي فوم نيرم محبرنا محبر كايش مسكل نزوم سرحتي زفل صمهم واننت እቶቱ አባላቱ መንግባር ተሁን መንስ መንግስትናን አሐት ማህበረተውን በዘለው ምድግጋፈን መወዳደን እዩ ስለዚህ ሆነውን ዝኾነ ዝገጠመናን አብ ህዝብና ከገጠም ዝኽእል ጸገም ሰብአዊ ብርሰት ተስ አበ ክንከላሃሎ ንኽእል በህብረትን በውሽጣዊ መተባበር ስለ ዝኾነ ኩሎም ህዝብና አባል ቀይህ መስቀል ከሁን ፍላይ መናእሰይውን በአልሞያታት መናእሰይ ማልሞያታትን በዘለኩም ጉልበትን ሞያን ነጻ አግልጋሎት ከተህቡ تخللو ناي فولنتيرم سراحتي كتحجزو بعال هافتتات يهون كلو تقراي اقمو بزفقده كحجز بفلاي بعال هافتتات بولقي هون توديوم انتنا اسا نتولدي كاويوم كتغلغل تخيل امبولانس نمغزا زخل تسافوخ غبرو منغستون كم تحيز وزلو عدا هيوت كتهب هيوت كتسني بلان زبل علاما غلغالو امبولانس نزهبو نزهبو دغاف كيتقرارط نخصل صاوعيتي بسم سواونتن تغلغال حزبن كقرب يفطو محبر قيح مسقل ناي كلنا طعنا بيرو مالتيو حجز وفي نيرو لو ما انت حجز محبر قيح مسقل نبيرو حلوات عنا بركي توزلو اكل نايتي ناي كورونا فيروس مكل خال زغبر زلو من كسقاس زحجزو استفال عليهم ناوتيو ابي كتما مقله زركبو استصقم وغنات محبر لمعات اندرتا بزغبرت لهم حجز امسكينهم تا محبر اب مقله اب استفلاليو كفله كتماتها تزركبو 80 صقمان 150 شحز وغم استفلاليو حجزات غيرالا صقا كيدانه توصلو محبر لمعات اندرتا اب كتما مقله اب استفلاليو كفله كتماتها تزركبو 80 صقماتن لممحدار وردا اندرتان 150 شحر شواغا زغمتو بمخنات فيروس كورونا نمغبزو الاخلي زيتن فرناشن كم ون مناص هيدغاف يبالام نايت حجز تتقمت زخون كفال حبرت سبو غنوم نستغبر لهم حجز امسغينم اوطاتنا يدبرنا حزنا يدبرنا كويتو زحمام دي اسرط فيو ስሳትና ደዋል ሀም ይገርልና አምላኽ የሰስነልና የብዘሐልና ካት ህዝሙ ጽወን የህማም ኮረና ላይ መሐረና ተወካሊ ማህበር ልማት እንደርታ አይተ ናርዶስ ጥምልሳን ህሉፍ ከመምህዳር ከተማ መቀለን ከብስተፈላሉ ይክፋል ህብረተሰብ ዝረከብና የሐብሬታ ንሰማንያ ጽጉማት እታ ማህበር ሐገዝ ከምዝገበረት ይዘረቡ አይደግ ተረባሪውና ከባቢ 150 ሺህ ሙጻ ንጽጉማት ክፋል ህብረተሰብና 80 ሰብስክሪን ጌርና ምስ ዙዋ መቀለ በምዝራ ማለት ይው ካብ ሹዓት ክፍለ ከተማ ውጹዓት ልባሉ በአናውን ስክሪን ልገበርና ይዮም ከባቢ 80 ልባሉ ጽጉማት አህዋትና ነታትና ህድ ህድ 50 50 ኪሎ ስርናይ ሀደ ሌትሮ ዘይቲ ሐሙሽተ ማስክ ሐሙሽተ ደረቅ ሳሙና 100 ቅርሺ መጓዓዚ ልኮን ማለት ይው
اما خری محبر لمعت اندرتا ایت یرگا گبر اگزابیر بوگنم مخنات وایرس کورونان معقات منقصاسن ابس گم زرکو وگنات محگاز اگداس ایلم زازبن زی علموصا بمنقصقاس معقات مخنات او گزوم اکونومی او صقم لللو نا لبلع لسته صقم لللو نا محصاب نا ماي نا سامنا اقرو صقم لللو تمام يوم يوم لحجز للونا. قاعد استراح محبر لمعات درتا عيتا مل السلمون كورونا نمكل خال بيكون من سس أقوم كفال حبرة السبن محجز بحبر مسرح يد اليوم. إيه بشتا لكلام ميتا ولا منجس ميتا ولا ما نميتا ولا. لو بدأ فيروس كورونا نمنجس تيخو نستوى السنة محبر سوي الخاز قد فا يكون كل محبر سب حبابيرو بحد نت مكل خال تزي تخايلو كبديم. بفلاي دماسة بهفتي مس منجس تبو مخان نزل بدأ بمكل خال عوي الجمال لهم. كوفيد 19 مكلاكل نو أورو مكلاكل نو أمريكا أبي تبي عزر جح كوفيد عصرت شعنت إن مكل خال عليمون زقبر زول تعري اللي على 300 مليون دولار حجز يبعت بايلون تحجز بنا النت اللي بده حمام فيروس كورونا إن مكل خال مكوت صارن تقال عنا تحبر السبنا الناس إنكم وين جنزابن فتعرز علمكم زقنا خابين بعسى أمريكا عزر خبنا يحبر يتعير الدقيبل صب FBC من قست تحجر عزر جح فيروس أب مكل خال إن مكوت صارن مسمى من استارت عنا تبي من استار سلامة إن استارت عنا حبر السبنا كومشين سقعت حد جانا أمرار حسر عن الوت هاجر بوك العالم لخوت كالاتن بحبار بمخاني صرح كم زلو أفلت لهم. منجست أمريكا أبز حلفو إسرع عمتات أب عودة عنا 4 بليون دولار حاجز. زجبر انتخون أبز تفلالي عودتات لمعتون حاجز مكبروز في الاتيبل صب FBC. اتكتات الوزن لهم تلفزيون بتقاني حزد ما زينات اي دوب كوريان تشاينان بفيروس كورونا تتحزو توسخت حدشت سبات كم زرخبا فليطن ابتم زحلفو 24 ساعات اوانا كتما دوب كوريا تكون تساول 34 سبات حدشت بفيروس كورونا تتحزو كم زترخبو سمز تهاجر افليط املو ازد ما كابتم زحلفو معلتات اتزبز حقو طري زترخبو الورحي تبايلو تمزجبلو اتم 26 سبات ابوش تهاجر زنبرن تخونو اتم زترفو دما كابوص عدين اب تهاجر زاتو زغنيو زغل زلو نسعو دما بريزيدانت تهاجر مونجاي ليتاو تليتن قالوتن كاب سرحن دو نكبلا اطنقملو بتمساسالي تشاينا 14 حدشت بيت فيروس تحسبات كم زرقبت غليصالا اتم 12 ابوشت عدي هاجر زنورن تخونو اتم خلت دما كاب غوربيت هاجر زموصيوم تبايلو از دما ابتم زحلفو 10 معلتات نفلما اوانيو لعل 10 كمزغب قيلو زلو زاغيد لعل 4.1 مليون حزب عالم بفيروس كورونا انت تحازو كاب زياتهم اتم لعل دنت الروعه كابت حمام انتو دحنو لعلي خلت 180 شحد ما هيوتهم سينو ميبل كم صبصاب الجزيران بي بي سن أمو داتا زين عرفتي حصير تاريخ هيوت كلين عمدم تكوت جغنات غدالاي كلين عمدم تكوت كابو ام قنيا زماج تكوت منغستو كابديوم دما ويزورو زما مرايا بشحن 974 عامه تمرت اب كتما اديس ابات وليدوم ادبي ام من تمرتي مس بصح قدماين خلاين برك تمرتم ابي تمرتي حص يوحنس راوعي بشحن 966 عامه تمرت خطاتيلوم بدحر زي درغي نابز اوجو وفر ادغت بهبرت دحر مستاف ابال سرعت حوحات خوينوم الناس روحو دحر صراح بشحن 980 شمنتن ام تمرات نابقال سود حوحات تصمبيرم 1090 حمله شحن 980 شمنتن ام تمرات اب كل العفر عساغر تبايلو اب زصوع موفر ود حوحات بوليتيكاوي وتدراوي كم اون تمرت حكمنا استمارن تخونو ناب حيل 71 بما يحكمنا كغلغلو تمديبم بشحن 990 كساب شحن 970 خلتن حاكم حيل 30 كاب شحن 970 خلتن كاب كساب شحن 973 أم مغافرة إتصائي حاكم قينام زاقل قول انتخونو بشحن 973 مس جبرو أبزد خايدو كينات حاكم قينام سريحهم يوم بشحن 974 أم تمرت أب برقيد 43 أنت أروا فرق أيح كهوب نابي إرتراب بمقادكم أون بشحن 974 حموشتن أم تمرت درقز أوجو ورار نممكات أب قنباردو متحابر حكمنا متبحت قينام سريحهم يوم
كساب شنش عن تميتين سمانين سلستان أم تمرد سرعة درق أم مدم ساس بموية حكمنا إن قلقل صليحهم دحر مدم ساس سرعة درق ساب شنش عن تميتين سمانين شمونتان أم تمرد أب إزماء خلاي سمين أزاز حكمنا خوينهم صريحهم يوم أب خلتشحن خلتشحن خلتي أم تمرد كاب أبال مكل خل سراويت بخبري استصناوده كونيليل عبدوم تكوت كاب عط بيتهم ميجر جنرال للزودة خلت والعز ولده خوينهم بزحدر مهان دبتها وحمام كاب زعلم عسران تشعنتن ميازيا خلت تشحن عصر تخلتنا أم تمرات بوموت فلم يوم سنة سرعات كأبرم دماء أبن دا قبرئيل بيتا كريستيان تفتسيمو دمت أيهن التقرين نصدر أمن فتوبتومن محازد قلتومن صنعاتي منا أنت نغط الدماء تصوات سبورت قرب يوم تعمي مسلا سلام كمي تصنح كبرات تخطاتلتنا نسع السلا لو بطبطبا سبورت وش تعدن وصنح زاري بلخو تمام مسل حبركم تصنح بتي فلا ما حبرتك نجمر كلنا غانتا مقله سو عندرتا ابو زريا ولد مدرخ افريكا سواب وسنه تقاوما تقاوما بدبدابنا بلي كامباني تشيبيا زل اخاتم مقله سو عندرتا ازي ولد عمت بسغات فيروس كورونا مسرازو لكاي وسن ولا كنت خنا ابو اغرا ولد درات زريا سواب وسنه كن كم زي تقبليا افريقيا زلا كما مخنيات زقمت 4.5 زحزت دبدابي قدماي اغراون عالم لخون ولد دراتنا هاجرنا تمزغو درجه بزل وسواصو خلاي ايتيوبياويان تصوتي اب عبيت مدرخات لمدي كوسرو بمغبر ሳሳይ ደገፍቲ ኩዕሶ እግሪ ካብ ናይ ውሽጢ ዓዲ ውድድራት ብተወሳኺ ኣብ ኣህጉራውያን ዓለም ለኻውያን እውን ተመልከቲ ንምግባር ራብዓይ ኣብ ኣህጉራዊ ውድድራት ኣይንሳተፍ ንምባል ናይቲ ፌደሬሽን ተሰማዓይነት ስለ ዘስእን ዝብሉ ምክንያት ተቃውሞ ነጥብታት ጋንታ መቐለ 70 ደርታ እዮም ካብዚ ብተወሳኺ ድማ እዚ ውድድር ኣብ እዚ ውድድር ዓመት ምስራዙ ልክዕ ውሳነ እዩ ዝበለትታ ጋንታ ከም ዓብዪ ውሳነ ጋንታ ተሳትፍቲ ዘየ ምዃንን ኢሉ እውን ካብ ኮቪድ-19 ብተወሳኺ ኣብ ኣህጉራውን ውድድራት ተሳትፎ ኣብ ምስኣን ኣብ ኢኮኖሚ ዘስዕቦ ኣሉታዊ ፅልዋ ክትቃወሙ ከም ዝኽእል እያ እትገልጽ ተመሊስና ኣለና ክቡራት ተኸታተልትና ናብ ናይ ወፃኢ ሕብርታት ትንሰግር ተፃወቲ ክፍሊ ማእኸል ጋንታ ኢንተር ሚላን ክርስቲያን ኤሪክሰን ኣብ መለማመዲ ሜዳ ከም ዝነብር ገሊጹ ብ16.7 ሚልዮን ፓውንድ ምስ ኣንቶኒ ኮንቴ ክሰርሕ ናብ ጣልያን ዘምርሓ ኤሪክሰን መንበሪ ገዛ ንምርካብ ከም ዝተፀገመ ይዛረብ ምስ ሓደሽቲ ደቂ ጋንታይ ሮሜል ሉካኩን ኣሽልያን ግን ንምንባር ወሲና ዋላ እኳ እንተሓተትኽዎም ምስ ቤተሰብ ምስ ምዃኖም ግን ን14 መዓልቲ ኣብ ሶፋ ምሕዳር ከቢድ ምዃኑ ፈሊጠ ገዲፈዩ ይብል ኤሪክሰን ምስ ቫይረስ ኮሮና ተኣሳሲሩ መንበሪ ገዛ ምርካብ ዝተፀገመ እዚ ዴንማርካዊ ኣብ መለማመዲ ሜዳ ጋንታ ኢንተር ሚላን ምስ 5 ኣባላት ስታፍታ ጋንታ ክነብር ከም ዝተገደደ እዩ ዝገልጽ ዘድልዩ ናይ ኣቑሑት ንምዕዳግ ናብ ደገ ኣብ ዝወፃእ ኩሉ ፖላይስ ረኺቦም እንታይ ይሰርሕ ከም ዘለኹ ናበይ ይኸይድን ንምንታይ ኣብ ካብ ገዛ ወፂእካ ዝብሉ ሕቶታት ጠጠ ኣቢሎም ኣናዚዞምን ይብል እዚ ወዲ 28 ዓመት ብሉፀካፋል ማእኸል ምዚ ኣተሓይዙ ን7ተ ስሙናት ኩዕሶ ኣይንኻ ኹን እዚ ድማ ኣብ ሂወተይ ብዘይ ኩዕሶ እቲ ዝነውሐ ግዜ እዩ ኩዕሶ እግሪ ድማ ክናፍቆ ጀሚረ ኣለኹ ይብል እዚ ደንማርካዊ ተፃዋቲ ክፍሊ ማእኸል ጋንታ ኤክስ ዶኒቫን ዲቢክ ኣብ ቀፃሊ መስኮ ዝውር ክወፅእ ከም ዝኽእል መካየድ ስራሕታ ጋንታ ኣፍሊጡ ኤድዊን ቫንደርሳር ምስ ሓላዊ ማዕፆ ኣንድሬ ኦናና ኢሉ እውን ኒኮላስ ታግሊፊኮን ቫን ዲቢክን ንሓደ ዓመት ኣብ ኤክስ ክፀንሑ ስምምዕ ነይሩና እዩ ሕዚ ግን ዝተዓፀፈ ቃል የለን ክወፁ ይኽእሉ እዮም ኢሉ ኣሎ ኣብ ዝሓለፈ መስኮ ዝውር ክረምቲ ካብ ዝውር ፍራንኬ ዲዮንግን ማትያስ ደሊትን ልዕሊ 140 ሚልዮን ፓውንድ ዝረኸበት ኣያክስ ሕዚ እውን ቫን ዲቢክ ብድሓን ገንዘብ ከም እትሸጡ ኣፍሊጣ ዘላ ኣብ ውድድር ዓመት 2018-19 ኣያክስ ናብ ፍርቂ ፍጻመ ቻምፒዮንስ ሊግ ኣውሮፓ ክትበፅሕ ዓብዪ ግደ ዝነበሮ ቫን ዲቢክ ዝሓለፉ ክልተ መስኮ ዝውጉራት ብዓበይቲ ጋንታት ክድለ ፀንሒ እዩ ቶተንሃም ማንቸስተር ዩናይትድ ባርሴሎናን ሪያል ማድሪድን ካብ ደሌቲ ሆላንዳዊ ወዲ 23 ዓመት ቫን ዲቢክ እየን ብ33 ን28 ሽቱታት ኤሪ ዲቪዝ የዘመዝገበላ ቫን ዲቢክ እውን ከም እትከስሮ እዩ ርግፅ እናኾነ ዝመፁ ዘሎ ብመወዳእታ ኣሜሪካዊ ነበር ተጓሳጣይ ፍሎይድ ሜይዌዘር ነተጓሳጣይ ንእሽተይ መድረኽ ኣድሪየን ብሮነር ክብል ናብ ጉስጢጡታ ይምለስን ክብል ኣናዒቕዎ ንመወዳእታ ግዜ ኣብ 2017 ናብ ሜዳ ወሪዱ ብዓወት ካብ ጉስጢጡት ዓርሱ ዘግለለ ሜይዌዘር ምስ ኣድሪያን ብሮነር ተመሊሱ ንክጓሰጡ እዩ ዝብል ግምታት ነይሮም እዮም ይኹን እምበር ነዚ ኣሜሪካ ወዲ 30 ዓመት ብምንዓቕ መጋጥም ትኻድለ ተገጢሙና ግን ሙሉእ ብሙሉእ ብዝረራ ካዕወተልካ የዚ ዓይነቱ መልሲ ይዎ ኣሎ ውልቀ ሰባት ምስ ኮሮን
ኮኖር ማክግሬገር ተገጢምካ 370 ሚሊዮን ዶላር ኣልካ ኢሎምኒ ኣብ ሓንቲ ለይቲ ድማ ተዓዊሰሉ እየ ክልተ ግዜ እውን ልዕሊ 320 ሚሊዮን ዶላር ተዓዊሰ ነዚ ንምግባር ድማ ከባቢ 28 ወይ ድማ 36 ደቂቃ እዩ ዘድልየኒ ብሮነር ይደልዮ እየ ዝብል እንተኮይኑ ግን ናብ ንዓኻ ዝመስሉ ክድበሉለይ ክብል ተዛሪበሎ ተኸታተልትና ንሳዕሰዳለው ፀብፀባ ስፖርት ነዚኦም መስሊ ነይሮም ንምክታልኩም ኣመስጊና ዜናታትና ኣብዚ ዛዚምና ኣለና ምስ ተረፉ ምድለዋት ቴሌቭዥን ድምፅያና ብሩክ ዕለት ሰንበት ኮነኩም ተመኒና ኣለና።